آہتا منی واسطہ نشر۔ من کوٹی توکا گریت، یا تو پروش۔ نوں من گریوگ و کوکاراں، ایشی ءَ گوشت کہ جلدی کن، ادا دستک بدل، دروازگ ءَ پچ کناں۔ من ترکائیں کہ ماہل اش کشت، ماہل بزگی، ماہل والا گرکینی، ایشی ءَ ہمے لٹ کشاں۔ باریں چہ مقصد ءَ جنگاں حقی۔ اے گونڈواں دروازہ ٹکے، ہر جنکوا گریت مستر کینا کہ مئے ماتا جنگا ایں۔ رندا گڑا ہمیشیں دگہ پنجابی، ما نہ پنجابی نہ، دگہ زبانے ما نہ زانیں۔ مردینی۔ ہمے مردین ات، گوشی، اماں، تئی نشارا وتی گناہ قبول کتگاں۔ تئی نشار انوں مئے کرا ایں، باندا اناں پونشی وتی نشارا کاریں رسینیں۔ ترا انوں ما پرے لوگا رسینیں۔ 11 بجے ٹیم ءَ اشاں وتی گاڑی آ ما، اے ما، او منی ہما دوئیں نماسگ ءَ، دگہ یا نماسگے منی جنک ءِ چکی۔ آ، مارا آ گاڑی ءَ سوار کو، گوشی راہ ءَ چماں بند۔ چم ءَ بستاں، ما نزاناں کجا جاگہ ءَ ایشی ءَ مارا برت کو دور دایا جنگلے ءَ۔ گڑا ہمودا ہمے جست کو، من گو لالا، اے کجا جاگہ ایں؟ گوشی، اماں، اے کمبرانی روڈ ایں۔ مارا 1000 کلداریاں چہ وت آ دا کہ اے شمئے باڑہ ایں۔ ہمیشہ کہ شما جہل کو۔ ہمیشہ کہ مارا آؤ، آؤ۔ نو، ما گو شریں، ماہل میار گناہ چی ایں؟ گوشی، آئی میار گناہ رندا ما شمارا گوشیں کہ انو ہمے کرا ایں، لہتیں روچ بعد ما کاریں ہمودا شمئے لوگا رسیننی۔ پدا ہما ماہلیں، مرچی 11 روچی ماہلا، ماہل گاریں۔ نوں ما نزانیں مرتا زندگیں۔ نہ، اے وزیر گوشت ترا زی آ ترا برتا دیمی کرتا گوں۔ من نہ، من نہ دیستا تو؟ نہ، اے ما دیستا؟ شتا۔ اے شتا۔ من نزاناں نوں آئی حالت چے حالت توکا ایں۔ بلے اے مات شتا۔ من و روگی نہ ہاں، ما ہاں۔ منی دل چشینے چو چشکاں چلندی۔ ما چو گھبرائیں تو منی پاد و دست و جسم و جان ہلاساں۔ من و دل مریضی آں۔ نوں ما و اے جاگہ شت نہ کناں۔ پاد منی نہ باں۔ من لنگی آں۔ اے جن گپ ایش انت کہ ما مروچی ہمے روچا کہ حالا پرتے ما دومی روچا سرپد بوتاں کہ اے وڑیں مردمے برتگ اش۔ ہاں۔ تو مئے ہرچی کہ مئے گپ و بیان و چیز کہ ما کرتگ اَنت، جی۔ سیاسی حوالہ ءَ آئی ءَ تئی پدا مروچی کہ دو سے روچ نیام ہم ہمیشہ ای گوشت کہ ما گوں مردم سرپد بوتیں، بلے گیشتر چہ گیشتر مردم کہ ہمے احتجاج انچکا مؤثر بی، شرتر بی، سرپد بی۔ مروچی ما ہمے احتجاج کو، ما صبح 10 بجے گئے، 9 بجے گئے، اودا نشتگ اتاں۔ تئی نماسگ و کاہ گونڈو، تئی جنکی برات، منی برات چک۔ گڑا آتک اودا گونڈل ہم اودا ات، شمئے دگہ تنظیمے ہستی کہ ہمے بروکانی چے کنن؟ نصراللہ نامے مئے براس۔ آئی تی گپاں، وتی گپاں جتا۔ ما اودا جیجے یک گپ کرتا کہ ماہل بیگواہ ایں۔ اے جیکٹ میکٹ اے وڑیں چیز نہ بوتگ۔ مارا چہ لوگا برتگ اش۔ اچھا، سرکار گوشی مارا چہ پارک دپا گپتا و اے ایشرا اے وڑیں جیکٹ گورا بوتا و اے اتک مطلب تردید کرتا، آئی کیسا ہلاس کنے و رہا کنے۔ چی کہ کن سرکار اور اندی گشت کہ مرچی ما احتجاج کرت، ما دیمتر ہم کناں۔ اللہ تعالی صبر و ایمان بدنت۔ شما دل نشتگی سردی سرا مشکل۔ اے دست چی کی بھی شما کناں، دیگہ چیزی میں ضرورت۔ میں من چہ گپ پیشی۔ ما گوشیں آئی ءَ رہا بکنائیں۔ ما زی، کہ ما دیجا حالا لٹ ءَ نوں گنجائش نہیں کہ آ گوشاں انوں پدا دگہ 8 روچ ریمانڈ ءَ ما ایرا دیں۔ انچو گوشتا من گو ہفتے وشی دگہ 7 روچ ریمانڈ دا۔ آو نا۔ 7 روچ ریمانڈا ماہلا راہ بدیاں، ماہل لاشا بیاراں۔ نوں ماہلا ریمانڈ گنجائش نی کہ من زاناں منی چوکی منی لوگا بوتا۔ من زاناں کجا حالت توکا ایں، کجا نمونہ ایں۔ یعنی آدم آواز۔ حاجی ہاشم۔ حاجی ہاشم۔ حاجی ہاشم مئے پارٹی سنگت، براس قومی اسمبلی ءِ، اسلام آباد ءِ قومی اسمبلی ءِ ممبر ایں۔ زی شتا ایشی اودا وزیر اعظم ءَ را دیستا، اودا ماہلی ایشاں گپ جتا۔ آرا گوشتا، آئی و ایشانا چو تسلا دات کہ من دو سے روچ وت کاں کوٹی۔ حاجی نشتا وتی خبر۔ ما شتن وزیر اعظم ءِ تھا، شہباز شریف ءِ تھا۔ ما ہمے محترمہ ءِ گپا گوشتا ماہل ءِ کہ دوارہ گنگا مئے ملک صاحب ءَ گوشتے کہ ہمے وڑ کہ رانا ثناء اللہ ءِ سرا غلط الزام جت، ہیروئن ءِ سرا برآمد جت کہ رانا ثناء اللہ ءِ گاڑی ءِ تھا اے وڑ ہیروئن برآمد بوتا، ہمے وڑ ہمے یہ دختر ءِ سرا، محترمہ ءِ سرا ایشان ناجائز کیس کتا۔ اور یہ ہر ادارہ قانون ءَ بدنام کن، ہم مار شمارا دور۔ ہمے سیاست بلوچستان ءِ مخلوق ءِ عزت و چادر و چادر۔